بسم الله الرحمن الرحيم ولو شاء ربك او کچرتا خوخوی دربستا پزور ایمان لآمنا خامخ ایمان براوڑے ومن غچا فی الارضی چی دی پزمکا کی کلهم جميعا طول پجم سرام افانت تکری الناس آیات بدگنی خلق لرا حتی تردی پوری یکونو مومنین چشی مومنانا وما كان لنفس او نشتر یو کس لرا انتو من الا بإذن الله دا چیمان روڑی مگر پا توفیق دا اللہ باندے ویجعل الرجسا و گرزی پلیتی علی الذین پاک کسانو باندے لا یاقلون چاکل نلری قل انظروا ورتو آیا اگوری ماذا فی السماوات والارض سدی پاسمانونو پزمکو کی وما تغنی الآیات او پیدا نور کئی دلائل والنظر او یرول عن قوم آکم لرا لا یؤمنون چیمان نروڑی فحل ینتظرون آیا دی انتظار کئی الا مثل ایام اللذین مگر پشاند واقعاتو داغ کسانو خلو چی تیر شوی دی من قبلکم مخکستا سنا قل ورتو آیا فانتظروا انتظار کوئی انی معکم من المنتظرین زیمتا سراد انتظار کون کنا ثم ننجی رسولنا بیاخلاصو منگا پیغمبران خپلا والذین آمنوا او آغا کسان چیمان روڑو کذالک ام دکرنگ دا حقا علینا ننجی المؤمنین لازم دی پمونگ باندی اخلاص ولد مومنانو